خان کی سرزمین پر مصر کے قراء حضرات تشریف لائے، ڈیرے والوں کے لیے بڑی خوش نصیبی کی بات ہے۔ صوتك احسنت اجملت ما شاء اللہ۔ سب سے پہلے تو میں جماعت اتحاد القراء کا انتہائی مشکور ہوں، ان کے تمام اکابرین کا، تمام جماعت کے ساتھیوں کا، جنہوں نے اپنی شب و روز محنت کر کے الحمدللہ ڈی خان کی سرزمین پر مصر کے قراء حضرات تشریف لائے۔ تو یہ ڈیرے والوں کے لیے بڑی خوش نصیبی کی بات ہے کہ آج ڈی خان کی سرزمین پر الحمدللہ ثم الحمدللہ کہ یہ اقدام کیا گیا ہے۔ اللہ ان کی محنتوں کو قبول و منظور فرمائے۔ پہلے بھی کافی تاخیر ہو گئی ہے، تو میں تمام آنے والے بھائیوں کا، خصوصاً میڈیا کے حضرات کا انتہائی مشکور ہوں کہ جب بھی الحمدللہ ہماری کوئی بھی تقریب ہوتی ہے تو یہ بلوس خدمت کرتے ہیں۔ تو اللہ رب العزت سے بھی دعا گو ہوں، اللہ رب العزت جس طریقے سے یہ آج قرآن کا پیغام گھر گھر پہنچائیں گے، اللہ ان کو اپنی شیان و شان سے مال و مال فرمائے، اور تمام حضرات کا آنا، بیٹھنا، سننا، پڑھنا قبول و منظور فرمائے، اور ہم سب کی نجات کا ذریعہ بنائے۔ اور جو بھی لوگ تشریف لائے ہیں، اپنا قیمتی وقت نکالا، مجھے انشاءاللہ یقین ہے کہ اللہ رب العزت ان کے آنے کی برکت سے ہماری بھی مغفرت فرمائے گا، اور انشاءاللہ ان کی بھی مغفرت فرمائے گا۔ اور اللہ جو ہمارے مہمان تشریف لائے ہیں، ان کا انتہائی مشکور ہوں کہ یہ ڈی خان کے حالات، واقعات آپ کے سامنے ہیں، لیکن اس کے باوجود بھی یہ ڈی خان ہماری جماعت کے کہنے پر آئے، اور انشاءاللہ انہیں جو محبت انہوں نے دی ہے تو ڈی خان کے لوگوں نے آ کر یہی محبت کا ثبوت دیا ہے کہ ڈیرہ عبداللہ دا سیرا اور ڈی خان کے بیلوس میٹھے لوگ آ کر انشاءاللہ بھرپور طریقے سے، مجھے انشاءاللہ یقین ہے کہ محفل کے اختتام پر بیٹھیں گے
और इंशाअल्लाह कुरान पाक से लुत्फ़अंदोज़ होंगे। और मैं आखिर में तमाम भाइयों का, दोस्तों का इंतहाई मशकूर हूँ और यही दरख्वास्त है कि ये हम दुनिया के लिए तो टाइम निकालते हैं, आज कुरान की महफ़िल है तो हम कोशिश करें कि भरपूर तरीके से तवज्जो के साथ सुने। अल्लाह रब्बुल इज़्ज़त हमारे भी दिलों को मुनव्वर फरमाए और तमाम जहाँ तक ये आवाज़ जा रही है अल्लाह तमाम के दिलों को मुनव्वर फरमाए। बहुत मेहरबानी। और मैं आखिर में फिर इत्तेहादुल क़ुरान का इंतहाई मशकूर हूँ कि जिन्होंने इस तालिब इल्म को स्टेज पर आकर अपनी बात करने का मौका दिया। अल्लाह रब्बुल इज़्ज़त इनको भी अपने ख़जानों से मालामाल फरमाए। बहुत मेहरबानी, बहुत शुक्रिया। उनका दीदार सबको करा दीजिए। मैं तड़प कर आगा मरना जाऊं कहीं, मेरे मौला मदीने बुला लीजिए। और जब सुना है उमर ने कलाम खुदा, जब सुना है उमर ने कलाम खुदा, तब तड़प कर उमर ने नबी से कहा। जब सुना है उमर ने कलाम खुदा, तब तड़प कर उमर ने नबी से कहा। क्या कहा? मेरा सोया मुकद्दर जगा दीजिए, मेरा सोया मुकद्दर जगा दीजिए। आज मुझको भी कलमा पढ़ा दीजिए। मैं तड़प कर आगा मरना जाऊं कहीं, मेरे मौला मदीने बुला लीजिए। सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा। मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا.
بسم الله الرحمن الرحيم إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا عينا يشرب بها عباد الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وما أجملك وما أخلاق ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله. أحسنت أجملت ما أحسن صوتك ما شاء الله. ما كان محمد أبا أحد من رجالكم ما شاء الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. حياك الله بياك بارك الله فيك فيك ما شاء الله. وخاتم النبيين وكان الله بكل شيء
عليما. ما شاء الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. ما شاء الله ما شاء الله ما شاء الله. وإذا الصحف نشرت. ما شاء الله. وإذا السماء كشطت. وإذا الجحيم صارت. وإذا الجنة أزلفت علمت نفس ما جدا من أجمل ما سمعت. ما شاء الله. فلا أقسم بالخنس الجوار الكنس. ما شاء الله. والليل إذا عسعس والصبح إذا تنفس. إنه لقول رسول كريم. صدق الله العظيم. ما شاء الله. بارك الله. الرحمن علم القرآن خلق الإنسان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. ما شاء الله. وما أجملك وما أقرأك. ما شاء الله. إن المتقين في جنات
في مقام صدق عند مليك مقتدر الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان وما أحسنك وما أحسنك. بارك الله. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان नारे तकबीर। आवाज तो निकालो यार, ये हमारे मुअज्जल मेहमान क्या सर लेंगे। नारे तकबीर, बुलंद आवाज से अल्लाह का नाम बुलंद करे। नारे तकबीर। माशाअल्लाह। इन्नल मुत्तकीन फी जन्नातिन व नहर في مقعد صدق